سلام علیکم دوستای عزیز، خدا کنه که جور صحتمند باشید. امروز آمدیم در قریه امبولاغ، می‌خواهیم از همی پلی که در حال ساخته یک ویدیو، یک گزارش آماده کنیم بر شیم و شما بیننده از این گزارش باشین تا آخر، ببینین که چی گپاست این. سلام لالای جان، میشه که خود خو معرفی کنید؟ علیکم بر سلام. بله، نام از من لطف‌الله، تخلص رحیمی، ساکن از همین منطقه امبولاغ هستم. خب، جناب لطف‌الله، شما اینجی کدام، چی وظیفه دارین؟ آقای، قبل از اینکه در سوال شما ما جواب بدیم، همی تشریف آوری شما را خیر مقدم میگیم، لطف کردین. تشکر. که شما اینجا تشریف آوردین، دوستای زیادی از اندونزی، از استرالیا، از جاهای دیگه، از امارات بر از ما نوید می‌داد، می‌گفت که ما قد از اونا در تماس هسته، اونا را خواهش کده که همینجی بایه به خاطر کسر بودجه. آره. همینجی بایه زحمت بکشه، کدام ویدیو بگیره، بلده خیرین امو در صفحات مجازی نشر کنه تا خیرین مطلع شونه از کاری که تقریبا نیمه کاره. نیمه کاره هم نیه، یک چیزی از نیمه کاره اضافه تره دیگه. آره دیگه، ما خودیم به شمول دو نفر دیگه که در داخل موتر فعلا هم پشت مکسر جایا را، پشت مکسر تا کچسنگ و جاهای دیگه را که در کجا د گیر میه اونجا را مو که استه نماینده قریه، به خاطر کدام وسایل کمبود میشه، پول که میه چی رقم مو تسلیم میشی، دست معتمد میدی، معتمد که مصرف منه باز دوباره باید مو ره حساب بده، باز مو مسئولی که در بیرون باز حساب بده. آره. شما باشنده امزی منطقه این دیگه؟ بله، ما باشنده زمین منطقه امبولاغ هستم. بسیار خوب. بله. خوبه، یعنی خوشحالیم که پل در حال ساخته و کم کارش منده و تکمیل میشه. یعنی چقدر هزینه دیگه باید باشه تا اینکه تکمیل شه؟ آقای، این پل خو در حدود 75 الی 80% کارش پیش رفته، ولی مو دچار کسر بودجه استه. یعنی ایر که مو دمی جای رسینده، فقط تب و تلاش زور بلگرده خودگونیم بوده. یعنی مو از آیین هم قرضداره، از آیین فروش هم قرضداره، از سیمنت والا هم چیزی باقی، چیزی تخته لازم شده، موادهای دیگه لازم شده. خو در جریان کار چیزای لازم بوده، تیل موتر بوده، از در حساب ټیکه‌دارایشی، چی ټیکه‌دارای سنگ، چی ټیکه‌دارای چد و پوشش، مو مکمل امیال باقی و بدهکار هستیم. آره دیگه، تعداد از خیرین دمی روزام کم کم مو را یاری کده، قرار توان یاری کده. تشکری منیم از طریق از امی دریچه برادر، از اونایی که ما را دست از ما را گرفته، زن و مرد ما را یاری کده، یک دنیا تشکر. خدا ثواب دنیا و آخرتش کنه. دیگه به امید خدا که پل به زودترین وقت جور شونه و مشکلات مردم هم حل شونه. برار جان، قبل از اینکه امی پل جور شونه و آغاز به ساخت کنه، بله، مردم با چی مشکلات روبرو بود؟ یک چیزی، یک داستانی که مثلا قبل از ساخت پل در پیش چشم شما به خاطر خرابی راه اتفاق افتاده شم، میشه که قصه کنیم؟ دقیقاً. کسایی بود در زمستان میمد، مثلا د او راه دچار مشکل بود به خاطر لی و گیل و برف و یخک پشت کلینیک. باز ده ای راه را انتخاب می‌کرد، اینجی که میمد از ای یعنی پلای ریزه یا جوابگوی موترهای هر رقم موتر نبود. باز موقعی چویی دیگه، مثلا یک زمستان میچلند، در زمستان دویم خراب می‌شد. خراب می‌شد. مردم مجبورا از داخل او تیر می‌شد. از داخل او که تیر می‌شد، دچار چی می‌شد؟ یخک بود. او هم زیاد بود، یخک می‌گرفت، یخک می‌گرفت مردم. خیلی کسا از جمله خود دکتر افضلی صاحب رفت و نمونجی سرعت موترش کم بود، اونجی بند مند، باز دوباره نمونجی شیشه یخک بود، یخک بود. اون از اونجی که لخشیده آمد، اگر د سنگ ده ای طرف گیر می‌کرد، ترو قد پشت خود موتر. خانه دکتر افضلی هم ده ای بالا دیگه. دکتر صاحب افضلی هم از این مسیر تیلوتر ده قریه به نام صفرقل، جمع همین ملابسته امبولاغه. ده اونجا است، بله. دکتر افضلی رو می‌شناسم و یک دکتر بسیار لایقه. بله، افتخار مردم از ما و شما. دقیقاً. آدم نیک و شایسته. برار جان، چی گفتنی دیره بلده کسایی که می شما رو می‌بینه و از امی مشکلاتش آگاه، یعنی چی خواست دیرین از اونا و کسایی که می‌تونه شما رو کمک کنه؟ گفتنی از ما ای است که جدا از ای که رفع مشکل منطقه و عابرین بین سنگماشه و انگوریه، ای راه، اینمی کارا دیگه معمولا یک کار خیره. کسایی که خیر د گردون خو دره یا د ذهن خو دره، یا کسایی که به اصطلاح امیتر واضح‌تر بگیم، کسایی که خیرخوایه، می‌تونه به نحو اینمی ساخت ساز، ساخت ساز در هر جای، در هر منطقه، در هر کنج کمر هزارجات باشد، قابل تقدیر از نظر خود از مو. دقیقا کسایی که دور از وطن، دور از ملک و زادگاه خود هسته، برای اونام اینمی کارا قابل تقدیر، قابل احترام است دیگه. کسایی که مو ره مینگرنه، اگر مو ره یاری کنه، اینمی کار زودتر د سر خواد رسید دیگه. انشالله که تا آخر تابستان را ای کار تکمیل شنه و مشکلات مردم حل شنه و کسایی که می‌بینه و توانایی کمک را داره، اونام کمک کنه دیگه. و ای یک چیز جالب اینجا که مثلا شما یعنی بسیار یعنی کار خوب را انجام دیدین که مثلا اینجا را ایله نکتین که بگین او مشکلات داره و فقر و غیره و غیره که برین طرف خارج دیگه. یعنی همین شیشتین، زحمت می‌کشین و دیگه دستتان درد نکنه. شما لطف کردین. ما با هزار و یک مشکل اندمی، نه یک ما، نه یک رفیقیم یا دور و بر کسایی، خیلی از مردم، تقریبا 70 درصد، 80 درصد مردم با زندگی خیلی دشوار دست پنجه نرم مونه. بله، ما اینجی بوده از روزی که کار را به اصطلاح عام فهم سرشته کدیم، اینمینجی شو را شو نگفتیم، روز روز نگفتیم، از هر نوع فداکاری، هر نوع به اصطلاح تلاشی که از وس از مو پوره بوده، مو در خدمت بوده. انشالله در آینده هم در خدمت دیگه کارهایی که عام المنفعه باشد، انشالله قرار داریم. بسیار خوب، بسیار خوب. تشکر از اینکه دمو وقت ماندین و بلده از مو معلومات دادین. تشکر از اینکه شما زحمت کشیدین، تشریف آوردین، صدای از ما را در بلده دنیا، بلده خیرین دنیا، اخصا خیرین خود از مو مردم که الحمدلله یال در تمام دنیا هسته، دسترسی داره در چیزا، صدای از ما را از طریق از امی تریبون شما میشنوه. و اینکه امی خود امی منطقه چی میشه؟ داله؟ ای خاص اینمی جایی که هسته، اینمی چی منطقه خاکبخشی دومجویه. بله، ای بغل قشقلی میشه، ای منطقه دومجویه. از ای که کم بلوتر بری امبلاغه، باز پایین‌تر صفرقله. ای ملابستی به نام قرای چارگانه یاد میشه. مطمئنا مهاجر زیاد داره در کشورهای خارجی. 100 درصد. از یک منطقه، از یک آغیل خود از مو شاید 90 درصد مهاجر باشه. خو، به امید خدا که اونام در یک حد رسیده باشن که بیتنن از در اینجی کمک کنن، خلاصه دست شما رو بگیرن. بله، مورا دست از مورا گرفته، باز هم گفته در حد توان. البته کار خیر چیزی هسته که در حد توان باشه، نه آقای؟ اونا در حد توان بازم گفته مو در خدمت هسته. بازم گرچه که سال سخت و مشکل را برادرای از مو که در خارج هسته پشت سر اشته به خاطر از امی مسئله قرنطین و کرونا و گپا، نه؟ بان هم مو توقع هم دریم، چون برادرای از مویه، امیدوارم هستیم که انشالله در قدر توان مو را یاری کنه. بسیار خوب دیگه. و اینکه امی یک کار که آدم آغاز کنه، باید او را به زودترین وقت تکمیل کنه. وقتی مثلا وقفه ایجاد میشه، دل آدم رو می‌زنه. دقیقا. نه تنها که دل آدم رو می‌زنه، سکتگی در کار خودش تاوانه. تاوان فرصت است، تاوان مالی داره، تاوان ضایعات های دیگه داره. مثلا یک سکتگی پیش بایه، اینی کار کار مردمیه. تخته ده کجا اشنه، قالب ده کجا اشنه، او ده چی خون دل جمع شده، پایه شی، هزار یک راه را بند میندازین، باز مردم از کجا راه بند میشه. خیلی مشکلات ها را مردم روبرو دچار هزار یک مشکل میشه و چی مردم چی خود از ما. بله. بسیار خوب، تشکر برار جان. تشکر از شما که لطف کردین، زحمت کشیدین. سلام لالای جان، میشه که خود معرفی کنید؟ نام ما عبدالله است، باشنده امزی قریه امبلاغیم. آره، وظیفه در مکتب سنگ شمه. باز در اینجا چی نقش را دارین در ساخت از این پل؟ اینجا معتمد از امی پول هستیم که پیسایی که برادرها از خیرین مه، باز پیش از مه، باز به مصرف و خرچ ما. ساخت این پل را کی اقدام کرد؟ والا ساخت پل از ای پل را مو یک دو چیز خلاصه مو رو وادار کرد که باید این پل بسازی. اول همیه که موتروانایی که مثلا طرف کلینیک مزار بی‌بی، در اونجا در گیل و لای و برف در زمستان گیر مومنه. باز ای وادار کرد که مو امی پول بیتنی که مثلا از طرف کیته و مره نه، طرف سنگ ماشه. ای راه سنگ ماشه و انگوری رو با هم وصل مونه که از این که مشکل نداشته باشه انشالله. دویم، در فصل آبخیزی مو خودگون از مو، امی منطقه از مو یا امی کسایی که از این پل، از این مسیر عبور و مرور مونه، عابرین مشکل داره در وقت آبخیزی و مثلا وقتایی که آو زیاد موشه، ای مفهمین که از ای آو که میان از سرتله و تپقوس و دالان که بیخی زیاد شده میه. باز بمی خاطر شاگردای از مو که طرف مکتب مزار بی‌بی موره یا اینجا در کلینیک موره، دچار مشکل. برار جان، ای پل کدام منطقه را در منطقه دیگه وصل مونه؟ ای پل شاید بخشش معلوم باشه و ای انگوری، راه انگوری به سنگ ماشه وصل نه. اگر مثلا از این طرف راه پیته واسه در زمستان مشکل موتروانا حل میشه، به خاطر که برفگیر نیسته و گیل لای نیه. ای پل سنگ ماشه را به انگوری وصل نه، حتی مسافرایی که از این طرف شمال، خلاصه هر جایی که باشه، می‌تونه به طرف جنوب، قندهار بره، پاکستان بره، هر جایی که وصل. پس ای خیلی کارآمد. بله، بله. بسیار خوب. چند روز میشه ای کار کردین و در این حد رسیدین؟ تقریبا مو ایره، ای پل مؤسسه‌ای یا دولتی نیست، مو تقریبا زمستان 1398 شروع به کار کرده تا یک مقدار از این دکان در دیگه دکان، از این آغیل در دیگه آغیل، پیش هر خانه، پیش هر خیری بگردی تا یک مقدار پول یا پیسه بگیری تا ایره بودجه‌ش تا جای ره چی شونه که مو ایره اقدام کنیم. کاری سنگ و مثلا پوشش خود امی زمستان، آره، آخر زمستان 99 شروع کردیم. ساخت از این پل خیلی مهم هم بوده و خیلی مورد استفادهش هم خیلی زیاده. مثلا آدما از او طرف به این طرف به راحتی می‌تونه تیر شونه و اینکه تا همی حد را که رسیندین، یعنی چقدر هزینه کردین؟ تا هی حد را که رسیندیم مو تقریبا، یعنی در حدود 20 لک افغانی، آره، دمی قسمت ها رسیده. باز خودگون شما می‌بینین که قسمت هم مانده، یک طرف وینگ وال نامکمل مانده، او طرف نیمکاره، باز پرکاری پشت سر ازی زیاد است. بله، تقریبا یعنی پوشش هم تا هنوز سیمنت نرختندیم. تقریبا بالای، یعنی 20، 21 لک روپیه هزینه کرده. بله. بسیار خوب. باز چند فیصد کارش یعنی پیش رفته؟ تقریبا یک 85 فیصد کار پیش رفته دیگه. بله، کم مانده، به امید خدای مهربان. چقدر هزینه دیگه باید باشن که این پل تکمیل شونه؟ تقریبا یگان 5 لک یا 6 لک دیگه امکان داره که مصرف شونه، به خاطر که سنگ خیلی گرانه، کرایه موتر، تیل هم گران شده، این طرف کارم خیلی زیاد مانده، خیلی زیاد مانده. مثلا یعنی دیوار ازی که این طرف کشیده میشه، امی خود بر دیوار ازی 3 متر، 3 متر سنگ، اینا خیلی سنگ مصرف میشه دیگه. همچنان سیمان کار داره و کارگر کار داره و روزمزد کار داره، همه چیز. بله. مطمئنا خوب پخته‌کاری صورت گرفته دیگه. بله، یعنی بله. اطمینانی. بله، بله، این زیر نظر انجینیر صاحب عبدالخالق خان از کته سنگ، بله. کلش کارایش زیر نظر انجینیر صاحب، بله. کارگرایش باز معاش می‌گیرن یا تو مثلا افتخاری کار می‌کنن؟ والا کارگرایش که سنگ بار مونه یا مثلا کدام ریگ آورده میشه، خو افتخاری، امزی قریه امبلاغ استه. بیچارگو رو خو این سال گفته بنده خدا خشکاوی هم استه، مردم کدام چی هم نیه، هر روز سر از اونا آشار بدی یا بیا کار دسته جمعی. باز اینی کارهای سیخ ازی، کارهای چیش خو یا افتخاری نمیشه دیگه، مجبوره که یک استاکار بگیری تا اینا را مثلا کار درست زیر نظر انجینیر باشه، استاندارد کار کنه که پل یک چیز مهم است دیگه. آره دیگه. باز ای کار از چی پل چقدر دیگه مانده، در مدت چقدر وقت خلاص میشه کار؟ این تعلق به بودجه داره. اگر واقعا بودجه مو داشته باشیم، می‌تونی که کارگر اضافه کنی، این را زود ختم کنی یا زود در بخش مردم چی بلی که باید استفاده شه. دیگه که بودجه کم باشه، مجبوره که کار از مو تال بخوره دیگه است. چند فیصد بودجه را تکمیل دیرین امیال که بیتنین کار را؟ فعلا مو چیزی که مواد آوردیم، ده قرض آوردیم. آره. چی آهن آوردیم هم قرضدار هستیم از او آقای چی سال میگه او سر، حاجی قنبر. آره، رئیس قنبر. دیگه یک مقدار سیمان که آورد، یک برادرای کابل کمک کرده، حاجی غلام حسین از یا و دیگه. آره دیگه، اینی سنگایش دیگه همو تا هنوز مانده دیگه. تا مطمئنا ای چیز چون کار دولت نیست که دولت خود شی هزینه کنه جور کنه، مردم جور مونه و حتما نیاز به کمک کسایی که کمک می‌کنه است که اونا باید احوال بگیره و یکی چقدر نیاز به کمک، او را کمک کنه و این که دوربین شما می‌تونه ببینه که کارا تا کجا رسیده، تا چی اندازه پیشرفت کرده. بله. بسیار خوب. باز یعنی او که از بال مایه طرف پایین مره، ای او دا آخرش دا کجا وصل میشه؟ ای دیگه از طرف سرتله و تبخوس، سریاو تبخوس حرکت کده، همونطور مایه طرف قادی، از قادی در دریای سنگماشه وصل میشه. بله. ای باز اندازش زیاد میشه یا ای که در فصل آبخیزی؟ بله، در فصل آبخیزی، مثلا سیلاب یا فصل بهار که آب زیاد میشه، عین از طرف سرتله و تبخوس و سنگشنده و داله، همین منطقه کلش آب جمع شده، همزی قسمت تیر مره به دریا. برار جان، تشکر از اینکه وقت داشتی و درباره از پل بلده از ما معلومات. سلامت باشی. تشکر از شما که شما وقت بخشید از مو چی کردن. خداوند، وقت خیلی ارزش داره. خداوند شما را اجر بده، از بلاها حفظ کنه و از طریق امزی ویدیو شما من می‌تونم بخش خیرین یک خواهش، یک تقاضا، یک تقاضای برادرانه کنم که دمی قسمت، دمی کار خیر مو را همکاری کنه تا مو بیتنی ای را تکمیل کنی پل را و به خدمت عابرین قرار بدی انشاءالله. 100 فیصد. مطمئنا کسایی که می‌تونه که کمک کنه، حتما شاید کمک کنه دیگه. خداوند شما را اجر بده. تشکر، زنده باشید.